ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነል ከመይ ቀኒኹም? ሎሚ እውን ንኹሉ ናይ ጠቅም እዩ ዝበልኩ ሓደ ገዳሲ ትምህርቲ ሒዘልኩም ቀሪበ ኣለኹ። ናይ ሎሚ ትምህርትና ንኹልና ኤርትራውያን ኣብ ስደት ዘለናዮ ትምልከት ብዘይቅድስ ኣበይ ቦታ ኣለና ንሳ ድማ ከመይ ጌርካ ኣዕርኽትን መሓዙትን እሙናት ሰባት ኣብ ሂወትና ንጥሪ መቸም ከምቲ ኩልና ዘይነስሕቶ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ናይ ዓለም ተሰዲድና ካብቶም ንፈትዎም ኣዕርኽትና ንፈትዎም ቤተሰብና ቀረብትና መሓዙትና ተፈሊና ንክነብር ተገዲድና ኣለና ክንብል ንኽእል ያ ተገዲድና ኢና። ካብ ርግፅ በትዩ ካብ ዓዱ ስደት ሰብ የለን። ከምኡ ስለዝኾነ ሕጂ ከመይ ጌርና ነቲ መተካእታ ብቐሊሉ ክርከቦ ዘይክእል ናይ ንእስነት መሓዛን ትፈልጠካን ትፈልጦን ብዘይቡኻ ንዓግድፍ ኣቢልካ ውን ኣብ ኤርትራ መሓዛ ወይ ዓርኪ መሓዝ እቲዝቐለለ ስራሕ እዩ። ምክንያቱ ምሳኻ ዝዓበዩ ኣሽሓት ቆልዑ ስለ ዘለዉ ብሓደ ስለተፃወት ብሓደ ኣብዚ ግን ከምኡ ይኮነ ናብ ስደት ውሑድ ሰብ እዩ ዘሎ ከባቢኻ ካብኡ ድማ ከመይ ጌርካ ኣብቲ ከባቢካ ዝዓበየ ይኮነን ናትካ ቋንቋት ከይዛረብ ክእል እዩ ናትካ ሃይማኖት ከይህልዎ ክእል እዩ ከም ናትካ ተሓሳስባ ከይህልዎ ክእል እዩ። ሕጂ ኣብ ከምዚ ዝበለ ኩነታት ከመይ ጌርና ኣዕሩኽቲ ምሳና ዝቀርቡና ናብ ሂወትና ዝጠቕሙናን ዝሕግዙና ንመርፅ ብጣዕሚ ኣገዳሲ እዩ። ምክንያቱ ንሕና ሶሻል ኣኒማልስ ኢና ወይ ከዓ ብሓደ ዝነብር ብሓደ ክነብር ዘለዎ ፍጡራት ኢና። ስለዚ በይንና ክንሕጎስ ኣይንኽእል ኢና። ኩሉ ግዜ ሰብ የድልየና ክንሕጎስ ከለና ሰብ የድልየና ክንጉህ ከለና ሰብ የድልየና ሓጎስካ ሰብ ሓደ ኣገዳሲ ወይ ዘሐጉስ ነገር ኣብ ሂወትና እንተሰሚዕና ንመን ክንነግሮ ነቶም ፈተውትና ክንነግር ኢና ንህዎ ክምሽ ከምኡ ስለዝኾነ የፈጣጥራና ምስ ሰብ ጥራይ ሓጎስና። ስለዚ ከመይ ጌርና ኣብቲ ዘለናዮ መድረክ ኣብቲ ዘለናዮ ዓዲ ኣብቲ ዘለናዮ ኩነታት ከመይ ጌርና ካብቲ ዘሎ ኩነታት መካይትን መፃምትን ዕሩኽን መሓዙትን ክመርፅ ንኽእል እንታይ እንተጌርና ኢና ከዓ ክንሕዝ ጥራይ ዘይኮነስ ፅቡቅ ዝኾነ ዊሊ ከምዚ ሱር ዝሰደደ ዕርክነት ኣብ እምነትን ኣብ ፍቕሪ ዝተመርኮሰ ዕርክነት ክምስርት ንኽእል ዘርኢ ትምህርቲ የከርኢ ሎም እሞ ከይንዋሕኩልኩም ቀጥታ ናብቲ ትምህርቲ ይክእቱ። ናይ ሎሚ ትምህርትና ከም ዝበልኮ ስቴፕስ ክበኩም እየ። ነዘን ስቴፕ እንተተኸቲልና ፅቡቅ ዕርክነትን ፅቡቅ ምሕዝነትን ፅቡቅ ሕውነትን ክፈጥረልና ይኽእል። ኣብቲ ዘለናዮ መድረኽ ድማ ሕጉስን ርጉውን ሂወት ክንሕልፍ ክሕግዘና ይኽእል እዩ። ምክንያቱ ዓርክን መሓዛን ኣዝዩ ኣገዳሲ ባእታ ናይ ሂወት እዩ። ኣቃሊልና ክንርአ የብልና። ንዓርክን መሓዛን እኩል ግዜን እኩል ክንክንን ከም ዘድሊ ኣብዚ ትምህርትና ሕጂ ክንርአ ኢና። እታ ቀዳመይቲ መሰረት ናይ ዕርክነት ወይ ናይ ምሕዝነት እንታይ እያ እንተይልና ቴክ ዘ ታይም ዕርክነትን ምሕዝነትን እናሓደረ እናዓበየ እናበቆለ ዝኸይድ ግዜ ምስ ግዜ ዝምዕብል ነገር እዩ። ኣብ ሓንቲ ለይቲ ኣብ ሓደ መዓልቲ ኣብ ሓደ ሰሙን ዝብፅሕ ኣይኮነን። እቲ እሙን ዕርክነት ወይ ኣብ ምትእማን ዘለዎ ወይ ኣብ ሪሊ ኣብ ናይ ክልቴካ ቫልዩስ ዝተመርኮሰ ምሕዝነት ግዜ ምስ ወሰደ ይድረ ግዜ የድልዮ እዩ። ጥፍ ኢልካ ኣይኮነን ዝግበር። እዚ ናይ ሎሚ ሱፐርፊሻል ክሪቲሳይዝ እኮ ክገብር ወይ ክነቅፍ ኣይደልን እየ ግን ብፍላይ ኣብዚ ምዕብል ዓለም ንቕመጥ ኣነ ብዙሕ ግዜ ዘስተውዕለሉ ነገር እንተሎ ደቂ ኣንስትዮ መካይቲ ዝኾነ መሓዙት ንምርካብ ኣዝየን ከም ዝሽገራ ይፈልጥ። ብጣዕሚ እየን ዝሽገራ። እዚ ድማ ካብቲ ዝዓበዮ ሕብረተሰብ ስለዝመፃ ልክዕ ከምቲ ናታ ኣተሓሳስባ ዘሎ ኣብታ ዘላቶ መድረኽ ማች ትገብራ ኣተሓሳስባ ዘለዋ ብዙሕ እየን ዝሽገራ ንርኢ። እዚ ድማ ቁሩብ ንዕኡ እውን ይሕግዝ ኢለየ ቀሪበ እቲ ትምህርቲ ኣብ ኣወዳት እውን ከምኡሎ ልክዕ ከምቲ ኣተሓሳስባኻ ምክንያቱ ኣብ ሓንቲ ቪድዮ ናተይ እንታይ ነይረ መፃኢኻ ክነግረካ መካይትካ ነገርኒ ዝበሃል ኣሎ። መካይትኻስ ኣብቲ ሂወትካ ኣብቲ መፃኢኻ ዘይተኣደነ ደረጃ ተራዮም ፀዋቱ ኩሉ ግዜ ኣብ ሂወትና ሓደ ሰርቨይ ኣካይዶም ሲ ናትካ ኣታዊ ወይ ናትካ ትሕዝቶ ናይ ቁጠባ ሲ 20% ላዕሊ ወይ ታሕቲ ኣብቲ ናይትካ ዕሩኽትካ ዝተመርኮሰ ኢልካ ምክንያቱ ልዕሊዮም ዳብል እንተለካ ኮይኑ ምስም ኣይተኸይድና ወይ ሶም ሳካ ይከዱን እዮም። እንታይ ንማለት እዩ ዋላ እቲ ኣታዊታትና እውን ምስቶም ዕሩኽቲ ናይ ዲፋይን ዝኸውን ምስቶም ንኸዶም ምስኦም ግዜ ነጥፍእ ምስም ንዕልል ኩሉ ግዜ ዘይተኣደነ ፅልዋ እዩ ዘለዋ ኩሉ ፅላትና ሂወትና። ስለዚ ግዜ ወሲድካ ኣስተውዒልካ ዝግባእ ምክንኻን ጌርካ ጥዑይ ዕርክነትን ምሕዝነትን ምምስራት ልዕሊ ማንም እዩ ልዕሊ ኩሉካ ሳይኮሎጂካሊ ዕጋበት ክስምዓና ሓጎስ ክስምዓና እንተኮይኑ ፅቡቅ ዝኾነ ስርክል ናይ ፍሬንድስን ፋሚሊን ክህልወና ኣለዎ። ምክንያቱ በይንካ ቢልዮነር ኮይንካ ናይ ትሕጎስን ኢኻ ሚሊዮነር ኮይንካ ናይ ትሕጎስ ብዝኾነ ይኹን ነገር በይንካ ኮይንካ ትሕጎስ ኣይትኽእልና። ምክንያቱ ኣብ እስሪ ቤት ንበይንካ ኣብ ሩም ዓፂኦም ካ ኩሉ ኣብ ዓለም ዘሎ ተይቦምካ ኣይትሕጎስን ኢኻ ሰብ ስለዘይ ትረክብ ኣላ። ሰብ ምስ ሰብ ክንራኸብ ብግዲ እዩ። ስራሕ ኣለኒ ወይ ኣነ ቢዝየ ምክንያት ኣይኮነን ሪሊ ግዜ ንዕርክነትን ንሕውነትን ክህልወካ ኣሎ ድሕሪ ምባል እንታይ ማለት ሕጂ ግዜ ክንወስድ ኣለና
ريلي وثيقاوي اركنت مهزنات المسرات جزيه كم زوليو يكنا قرده ليره لغو اب حنت معلت اب حدث لست معلت اب سومن اب ورحي اب شد شوره زخونه يكون عمتات يدلي اذا كاليت دما بتعمي اقداسيتيا مغنياتو لعلمان اب كال اب حرار ونكنت كاملا نخلينا لو من اي حضر قدا يكون responsibility حلافنت مسات take 100% responsibility to make it work time I let you كل أركنات نمنا يوكم كونوز دل أركنات كونالنا نحنا 100% حلاف نتكن وصل لنا انت ما لتب خلا زر أربعون أي دول اللين أي تحف اللين أي عدم التنن أي تقدس اللين زبال قريتنا أنا خقدس لني أنا خدول لني أنا كتحف لني أنا كتحف لني أنا كخد لني أنا كحجز لني كل نجار بتأركنات كا ويا بتمحزن الزقات مسقط أنا يك عري زخل بناتي وقنت رايك عرلو ويلنا 100% حلافنا توسيدنا اتسبون اتكمانا سبسل اتخونا كم مهاري كابك نعون تتأميتنا خلق زيب هلقينا ناتو حرارون كمو كل زي حدارنا كمكرن كسبقن تخوينو 100% ناتي حلافنا تيو انا يكوت ابو ازخل انا نتقيقاك الرما زخل انا يك عري زخل لنا حلافنا توسيدنا حدا اكال ترى بين توسيدو كده كم خليو قن مجمري انا نات ناتر حلافنا توسيدنا كنسرح تجميرنا سبات كغير يوم تزي تغيرو من البعض كعروق كن عزون من البعض جيجا كون خلي مهنياتو كل سبع يكون أركا كون زلوا quality سبتراينا في وقتنا كنا سدلنا ولا مريض كذا ماس نبرد كوينو قال قالن زبال nine جزينا أب على وشون جزيه زلنا نز جزينا مزحق سنان مزحق سون مزحق زنا مزحق زون مزتقمنان مزتقمن بر جزينا زباخنا لنا زوكينا زجندقنا زهرقنا كنتجيب لنا في وقتنا مهنياتو سب مزيوس انت خونا نحقوس مسو انت خينو خات حقزون بر مسفس لذا خدك حزين كات ملص اي جدن كاب غزي انا اب غزي كغات مي خلي كاب غزي انا اب غزي حادي خاك قد كغو خليو كات حاد كل غزي كون كان كتحقوس بركنت كتحجزن كدقفن كا كفالي جن كل غزي نحت حدك كتجنانو ده خين كان منال بتركنت كاون كتسولو لولاكا جن له كله قبطا محزنات كم زي غيراتني كم زغيروني زبحال نجر كيهلو كل زي كونه زي دول الكا ورحي حمش ورحي دول الكا نسخات راح يدول تحس اجا مالو نسخات تدول تداوي الكا تبقت على الدخان كاخول نيو نفسه من البات اب هيوتي يلنا اب هيوتا يلنا اب هيوتا انت يلو يخيدالو عيت فلتني نسخه هيوت كا خاتفل اب تا مدرخ تي اسخ سلام هليكا ترغاغي كا مس ارك خا ويمس ما حزا خش هيك ستدل انت غنكا زي دولت لي كابتبل دول لا ايال على تنكا يتبل من البات تشجيرات له تو من البات حميمي يلو خو فولتو دغري يبلنا لذي كل جزي حلافنا توسينا كنسرهن كل تزقبر خن بعلنا خن ماله زيانة بي ولا بحرارون كنت كمان لازل نخليها تريد زارب الله زلوا أب كل نجبر زلنا محزنتنا 100% responsibility وسنوسات كل تزلو سجمات عن تراك الرئيس غلطينا مخابغلتي وجن كمان تقولينو أزيو دس بالأركنة محزنتن خون الله يخلي سالسيتي اكداسيتي اركنت مهزنتن يو نيد تو هاف فان مزنقعل محقواسن كلولو مغنياتو حاره كفالنا يتاركنت دما بحاره غينك تحقواس كل خاطر هاي كل زي تشنكات وي سيريس نغير ترا ديكونس يو هاف تو هاف فان توجذر تو بحاره وين كتزنقع عن طبق زي كتحلفن كتفتن عليك اجي غازجي ابتي فان تاركنت تامليس سورك سدت غينو مس هوبينا تا كومباين تغير كايو وي حاره عينت أبي واتات حر عينة دليتاتن قدام نتاتن تلقى خوينو خاملي سوية بل الجهوبي بحر ديخا قصو تصعود بحر ديخا جم تقيد بحر ديخا تقوي بحر ديخا تينس تصعود بحر ديخا فول تصعود بزي قدس بحر ديخا تقوانا نايدونو نايدو كنسيو بحر ديخا شاهي ستي بحر ديخا شوبين تقبر حر بحر تقبرو هوبي كلوا كالو سلزي تهوبي تدما زيادة نخد نفافق نحر بحر خينكا كجزيك كتحلفن كتزخاخر تدخل مالتي نت مهزن نتكاست بكاله هو بي توسيقنا له دمام مليسي تر مالتي تعرف اي تي ذا جولدن رول بلغه تورك قوي حق مالتي زي اكو مصحف الله كلنا مورال مصحف تونا الله زي انت يا تبل تريت ذم از يو وود لايك ذم تو بي از يو وود لايك تو بي تريتد تاع مالتي كم تكالو سبات كلهم عين سبات غيرهم كنا خنو خازو دليون عاخا تمتنس غاسب كمزين تغيرون لي يزح قوست بلو كما غير كخط كان خنم فتن مغنياتو اتن سباتنا اخخ غبرو الكازو خلو انت غير كالو ميمز ملسولك كل غزي زيا كرسوس من بلاي نتم سبات كمتن سوم غبرو الكم زلي لا علي
كم تسكون كقبر لكم تدريوكم غيركم تخانا غنوي كم من دحر غيرنا يوم تاني قبر على ستاندر نريوم علىنا أنا بخمزية زكنا غنونا نحركي أنا المحازاي بخمزية زكنا غنونا تلا كل جزي لعل عقماي تطلبها وي لعل عقماي تحتطه زيد اللي نقرات للعام جن كم تي عقمون عقم خان زفقره كم تنسخة اليوم جزيك وهذا كان دليلكم غير كجزيه كا كتقول لهم كتزنقون جزيه كتحلف عند هرقيلك سبات أمور سل زل الناس اللي نحسب سل نستوعب بس جزيه كم تنسخة دليل عينات كن كند ماكو قبولك يخولوك قدسوك قبل ما يخولوك طاقت إلى دلاد ما be good friend good friend وي تبوق محازا وي عركون كمي غيرنا تبوق محازا وي عركون كون نخل مس بزوح نط بتاع نزلوا غا بان تناقد دسي كنغركم قدام اي ترات 40 تامان سب كنكون لنا زمن سب تاي مالتيو بزوح كل غزي حقق نزارب لنا على هذا غزي بهوت حسو تزارب لنا غزي لو كنت اركنا نغت تصبق الكا بتحسو تقدر على هذا غزي قال نتي عرك زيد ليو وي ابز غزي زك طقمه زي كير تخونه نغير تفلط انت لك تحب تخلي غا نطبق نغير الكا مالك امبر زبز حق غزي تراست كل غزي انت بلوا تراست تراست بهالك على زياده لكيت نغت حنت حنت عمل اسرع عمل هدليا نغت فرساقه حنت دغلك عم ترمز يا تراست كل جزء بتسبق إنك أنت ديت خناقين كحنسب تودي أخذ برد خليها نخذ جنك جزئة توصل. سلذي إمنت مناسبة كن كون علينا أنا إمنت قدام يا بركنت أقدر سبق تايو. تلاي لويال لويال مال أنت مال تجي تأمان سب. وين كخمزي كل جزء أبحث مع كان بتسبق كان تتعزب للكسب مال تجي. كل جزء أبقى عنك أنا ونا لو تحكني عركنة سبت جميل في اللات مالت أبحجوز كل يعركها أب بوك لها كل يزغربك كل يمسها خونز ذلي أبغى زي تجمع جن تحكني عركان سب كاني تتوز ولا الكاس بذي عركنة ويمحزنة كل جزي أبت جميل في التان ويزرع تي حكني عركنة أبت جمع نايزرع تجمع كلنا مسها زقاي تجمع كلها مسها دف دف زبير من على بعد جزي ديت وانت لها كتستوعل لك سب زي هر حد جزء تاني قبل رأي وقت حد سب أزيج قد سرنا بزوج مسانا جزء كحل في دليل إحنا عندكم نور مع النور زوج جزء نبين في التنينا نبكالوت نقولي لك كم زي طلعلوت نت جزء كبرنا زي دليل الدهرين نقولي مالتي ده حرق نشجع ما اسمه تي من كم زي قد سرنا عفت جزء كان استوعلنا خلينا نعبدني تي حق أني أنا عقد فتو كان زحليل كان أبكون خد توزبنا بشجر كان مساحة توزبنا مهنياته ترجمنا عركنا تقوى مو داتا نستطع جماعة أبتسع جمون دو كتب لها بحق وسون دو كتب لها ليه بس ما علت جن هذا سب عركها تشج أب مرعها ويا بقلها أب زخان أنت شو مخاطس أجيمك ولا كوعلى الكان تزوي كيلو أي فتو كان وي زمدناهم حماق يمالتها كم كم فلالناهم رير لنا بزيا خلوا أنت زي ما تكاد وزلهم برتشجيرون ترى عركان يكتر دالو لك ولا سلام تاي مرعى ولا سلام تاي مود ديكون انا بيتسبي ميت نعركي كنا قداس انا يسرح انترفيو يسبين تلو خيد يزدلو مغنياتو صباح مزيو كتحزن النخلي صقم يبلون صباح مزيو مرعاي لو محلي فات صباح مزيو مسايكو على غلي تا عدل تاع كن اي تدقمن سلا زخونات حقوسو زياره خقدسن لو كابناتنا ايغو سمتاي لي مصن ديكونسي اكاندي عركي سلا زخونات قوتالو ما حزاين ديا نقع كمان سلطة لنقع كتعوت الدبل حليوت كل ونا له ما هي تعركنة كل جزء عمودة تسوق تجيرنا ترينا حليوت كتحلقت كلا لك عركان تقولين كتحليلوت كلا لك التنسوس جبروس كل جزء بتسبق نجار كتحسب لك أبكوز أرى أنت زي ما تيجي أنت هجات إما خوين داود ديل كات حسب لك ما كلا زي سبز دقائق أب حما نيجاتيف أرداد أخن كيدي بنا كلنا نجبره ما لا تكون قد كن جبره لنا يا زلمة الذي نزن تجيرناها حقوس أركنات حقوس مهزنات كن فلتر نقل مالتي كالد ما ريلايبل ريلايبل مالتي زي جبت عمي يا قداسي هذا سبسي كم زي لك ما تسيه الكايو وي كم زك حق زكاة الكايو أباخا أبتك عالك أمينو كسأنح زخلك خون قلع له مغنياتو كم زي الكايو تتعلمو كحق زكاة الكايو زي تحق زون تهروين كا ريلايبل سبايكم كان بكع محازا وي عركون دما نخد كون هيتو كعنيغا مغنياتو أركنتن محزنتن ريلايبل كون على سبسي أباقا أمينو كستعر كي كحق زني لو بلان هو توك قبر على له تعميت مالك عند حردة حق سكايوسي أزيو تجمع ثلاثة جات أما ترى يتعرك هون كردو أزغل كون على لمبر كمش حردة حام كل النيل كاخد الرفيع بلون
እዚ እንድሕሪ ቀፃሊ ደጋገም ኮይኑ እቲ ሰብ ከም ሪላየብል ሰብ ወይ ከም ተኣማኒ ሰብ ወይ ከም ብቁዕ መሓዛን ዓርክን ክወስደካ ኣይክእልን እዩ ስለዚ ዕርክነት ከም ዝበልኮ ሳክሪፋይስስ የድልዮ ኩሉ ግዜ ከምዚ ንዓይ ጣዓመኒ ጥራይ ዘይኮነ ንዑ ይጣዓሞ ንዓይ ጣዓመ ዝበለ ተሓሳስባ ክህልወና ኣሎ ካልኣይ ድማ ጀነሮስ ለጋሳት ድማ ክኸውን ኣለና ብዝተኻኣለና መጠን ብተዓቕምና ሌላ ዓቕምና ዘይኮነ ብተዓቕምና ንዕርክነትና ፅቡቕ ነገር ክኸውን እዩ ዝበልናዮ ክንገብር ኣለና ክንሕግዝ ኣለና ከም ዓቕምና ማለት እዩ ነቲ ዕርክነትና ከዓ መሊሱ የፅብቆ እታ ኔክስት እዚኣ እሞ ብጣዕሚ ኣገዳሲት እያ ምናልባት ካብዚኣ ናይ ሎሚ ትምህርተይ ቀዳመይቲ ወይ ካልይቲ ነጥብየ ስለምንታይ ኣብ ድሕሪ ገይረ ኣለኹ ግን ቅድም ኣብታ ሽሙ ከኣቱ ስለዘይ ዘለኹ እየ ኪፕ ፕራይቨሲ ሪስፔክት ፕራይቨሲ ብፍላይ እዚኣ ሕጂ ኣብዚ ናይ ሎሚ ሕብረተሰብ ብዙሕ ጎዲላ ዝርኣ እየ ፕራይቨሲ እንታይ ማለት እዩ ምስጢር ወይ ምዕቃብ ናይ ምስጢር ዝበሃል ኣሎ ሓደ ሰብሲ እዚ ሕጂ ብክልቲኡ ክርአ ኪፕ ዮር ፕራይቨሲ ቁፅሪ ሓደ ኣነ ዋላ ቤስ ዓርከ ይኹን ናይ ፕራይቨት ነገራተይ ናይ ሂወተይ ኣብ ሓዳረይ ዘሎ ኩሉ ዳሓዲሐ ከም መፅሓፍ ከምብበ የብለየ ኖ ዩ ሃቭ ቱ ኪፕ ዮር ኦን ቲንግስ ናትካ ነገራት ኣሎ ናትካሎ ናይ ፋሚሊ ማተርስ ንስኻ ጥራይ ክትሕዘብስ ምስ ፋሚሊ ጥራይ ክትዛረበሉ ዘሎ ከምዚ ዓርካ ክትዛረበሉ ዘይብልካ ነገራት ኣሎ ምስ ሰበይትካ ጥራይ ትዛረቦ ወይ ምስ ዓርካ ጥራይ ትዛረቦ ምስ ዕርክትካ ክትዛረቦ ዘይብልካ ነገራት ክህሉ ኣለኹ ምክንያቱ ኩሉ ነገር ክፉት መፅሓፍ ንድሕሪ ኮይንካ ሓንቲ መፅሓፍ እኮ ኣንቢብካ እንተወዲኻ እንታይ ትገብራ ትጉሕፋ ይኻ እኮ እጂ ሰባሲ ብፍላይ ኣብ ደቂ ኣንስትዮ ይረኣዩ እዚ ክፉታት መፅሓፍ ኣይንኹን ኩሉ ከፊትና እንተርእና ንማኖ ካሽዑ ሰብዚ ዝተረፈ የብሉን ኣብ ሕሜታ ናብ ካልእ ግኻታቱ ግን ኩሉ ግዜ ናትና ፕራይቨሲ ክንሕሉ ኣለና ስለምንታይ ምስጢራ ውፅኣትለይ ከምዚ ገይራትለይ ኖ መን ንገር ይልካ ቀደም መን ንገር ይልክ መጀመርያ ምስጢርካ ባዕልካ ዘይትዕቅቦ ኣብ ከብድኻን ኣብ ነፍስኻን ይኹን እቲ ዘገድሰካ ንኣኻ ፅባሕ ንግሆ ንዕርክነትካ ምሕዝነትካን ኣብ ሓሸውያ ይተውርዶ ንሰብ ኣብ ፈተና ይተውርዶ ዘየድልዮ ሰብ ኣይትንገሩ ዘየድልዮ ንዑ ነተማሓዛኻ ናተዓርክካ ዘየድልያ ነገር እተኮይኑ ኣይትንገራ ኣብ ስትረስ ኣይትትዋ ንዓኻ ዝግባኣካ ነገራት ንዓኻ ሓዙ ንሓዳርካ ዝግባኣካ ንዓኻ ሓዙ ፅወኢልካ ሸራይ ትግበር እንታይ ማለት እየ ኩሉ ምስጢርካ ኣብ ዕቦ ይብል ኣለኹን በዓልካ ክትውስን ኣለካ እዚ ጉዳይ እዚ ከፊተ ክዛረበሉ ኢልካ ክትዛረብ ትክል ኣለካ ግን ብኣፍልጦም ብርድትን ፅወኢልካ ዝመፀካ ኣብ ኣፍካ ምዝራብ ኣይኮነን ኣብ ስምዒታት ኢና ዘድልየናን ዘየድልየናን ክንዛረብ የብልናን ኣነ ዳብነት ፐርሶናል ክዛረብ ከለዎ በስ ዕርክቲ ኣለውን ንዓሰርተ ዓመት ምሳይ ኣብዚ ዝተቐመጡ ዕርክቲ ናይ ኤርትራ ኣለዎ ግን ምስቲ ኩነታት ስለተረሃቕና ብቐጥታ ክንረሃብ ኣይንኽእልና ሂም ነዚ ቪድዮ እንትሪዮም ኣንኩሎም ኣብ ዘለዎ ሰላም ብሎም ኣለኹ ነቶም ኣብ ቀረባ ዘለዎ ምሳይ ግን ያ ኩሉ ግዜ ዋላ ንቀራረብ ንዘራረበሉ ኣርሳት ብዙሕ ኣሎ ግን ኣብ ፕራይቨሲ ናይ ሰብ ኣይኣቱን እያኒ ኣይጥውቆን እየ ንሰብ ከመይ ኣለካ እንታይ ከተይ መደበትካ ገለመል ኣይብሎን እየ ሰብ ተነጊሩኒ ሰምዕ ሓሳበይ ክማያካፍል ግን ኣይጥውቕን እየ ሰብ ንገረኒ እንታይ እዩ ከመይዩ እንታይ መደብካ ምዚ ገለ ኖ ሰብ ናቱ ነፍሲ ወከፍና ሲ ኣብ ዓለም ናይ ሓንቲ ሂወት ሓላፍነት ኣለና ንስኻ ነፍስና እያ ድሌትና ክንገብራ ንኽእል ኢና ምኽሪ እንተሓቲትካኒ ክሕግዘካ ክእል እየ ግን ኣብ ሂወትካ እቲ ኣነ ክውስንን ክጠዋውቐካን የብለይን ክወስድ ካልኣይ ድማ ናይ ካልኦት ሰባት ምስጢር ክንወስድ ካይንፅዓር ናትና ምስጢር ንዓቅብ ናቶም ምስጢር ድማ ፅቁኢልና ንደፋፍእ ክንፈልጥ ኢልና እንታይ ገብረልና ናይ ዘየድለየና ምስጢር ፈሊጥና ዘይትደልዮ ምስጢር ተፈሊጥካ ብጌጋ ውን ከተውፅኦ ትኽእል ኢኻ ስለዚ ዘየድልየና ምስጢር ንክንፈልጥ ኢልና ኣይንፅዓር ግዜ ይነጥፍእ ነቶም ኣዕርክትናን መሓዙትናን ከዓ ኣብ ዘየድሊ ፈተና ይነእትዎም ምናልባት ክዛረቡ ይደልዩን እዮም ግን ንዓኻ ከይከስሩካ ክዛረቡ ይግደዱ ክኾኑ ስለዚ ብተኻለና መጠን ንሰብ ኣብ ፈተና ይንእቱ ንባዓልና እውን ኣብ ፈተና ይንእቶ እዚ ኩሉ ግዜ ምስጢር ሓልው ምስጢርካ ሓልው ምስጢር ናይ ሰባት ከዓ ክትፈልጥ ኢልካ ሃድሃር ደፍደፍ ኣይንበል ትናትና ንፈልጦ ይኣኽለና እዩ እዚኣ ፕራይቨሲ ብጣዕሚ ኣገዳሲት እዮ ምክንያቱ ኩሉ ልብና ከፊትና ኩሉ ከምዚ ክፉት መፅሓፍ ንድሕሪ ኮይና ዋላ ሰብ ግን ምስጢሩን ኣቕሪቡ ክነግረካ ይክእልኒ ኩሉ ኣብ ሓንቲ ደቂቕ ምስጢርካ ውሽጢካ ንትገልፅ ዘረ ኮይንካ እዛ ከመይ ገይራ ሚን ክዛረብ ክኣምነካ ክኽእል ኣለው እዚ ሓደሓደ ግዜ ዕርክትና ንመሓዙትና ምስጢር ነነጋገር ኢና ምስጢር ክትነግሮ ተኮይንካ ተሰብ ግን ክትኣምኖ ክትክእል ኣለካ ክዕቅበልካ ድ ኣይቅበልካ ንስኻ ኣሚንካ ዝነገርካ ኣብ ጎልጎል ዝድርብየካ እተኮይኑ ብጣዕሚ ብፍላይ ድማ ኣብ ሓዳር ዘለና ሰባት ዘየድልየና ምስጢራት ናይ ሰባት ድ ምስጢር ናይ ነፍስና ድ ናይ ሓዳርና ድ ፅኢልና ኣብ ዝኾነ ጎልጎል ኣይነውፃ እዩ እዚ ሕጂ ብዙሕ ግዜ ሓደሓደ ግዜ ክነቅፍ ኢለይኩም ደቂ ኣንስትዮ ክባሳ ከለዋ ብዙሕ ምስጢራት ይወፅዋይ ምስጢራትን ቀደም ስለዝዕክባ ኣወዳ ስለዝተባእሱ ብዙሕ ግዜ ይረአኒ ኢኹም ምክንያቱ ንሕና ብዙሕ ምስጢራት ይሃሉ ይሃሉ ብዘይገድስ ኩሉ ግዜ ኣብ ስቁኢልካ ውሽጢ ካኣቲኻ ኣወዳት ውን ክህልዉ ክእሉ እዮም ንኩሉ ኣወዳት ወኪለ ክዛረብ ኣይክልኒ ኣነ ግን ኣነን ኣብቲ ናተይ ሰርክልን ምስጢረይ ስቁኢለን ዝኾነ ሰብ ኣይብን እየ ምክንያቱ ኣድላይ ይኮነ ንዖም እውን እዛ ናተይ ሓላፍነት ኣነ ክዕርዮ ዘለኒ
أفتناي تومني ناتوم كفلتي لغاية زرني زيا كنت قال لنا أبر كنت أجد أسيد بعدها أتانا مود أتار ما بي أوب مايند هم قلنا كفوت نكبره تاي مالتي زي مس محزوتنا ويمسرونا هنقرب كلنا كل جزء كابو من المهار سناي نقدر نسومز قبرو نسومز قبرو كم نتفتاتهم كم نهيوتهم كم من بابهم كم تمرتهم كم كل نقدر كنا مهار نفتن أنا كوميك قبري يزدل بهوتي كم محزوتين أروحتين كم مهار يزدلي بستقال إنما تمالتي صحات كل ما كتم مهارو فتنو بنتارو تاي راح راح رجزي نوددر برت عودددر نقدر نسمع حزوتنا وعرفتنا نو وددر هاي كونن محزنات يزي حونات يزي محزاها أركها مسو توزو ورادر كل وكايبلو مسوك هو سنايك إن كل وكال يا أوكي let me rephrase سنايك إن كل وكال مع هذا أركها تبغى خيط له يا أنا كخوني لان كنا لنا كدوس كني هما كنا ما له تيكون كن كنا يوتنا ذك أصل يتغسل يبلنا كم هذا ناسي كل جزء هذا أنا positive influence كبرنا لومبر negative influence كابام كنا وصل يبلنا وي ألو تهوي زخانات الوقتات كابام كنا وصل يبلنا كابام تغنينا كدوس كني تراي خونا له سنبت يحمنا ونبز قوات لاتيه زبل كدوس كن كلونا لو جد بهما قال اي نفرد كم زيو يسو كم زيو سا كم ذا فردي نيو بلوا ولا كرسوس كان مزو زي فردا اينات كانيا مفراتي اينات نانيا جورج زغبر سب ريلي تزحم غشبي فلطت له زي بالكاد راي خان سب جورج تغبر من قال بعد بيجا نو غبرينا كل جزي ابا تعابي الناس لو زلو جن جورج كن غبري بلا كان تنك كل علنا لذلك نايلو متمرتنا كمي غيرنا قدامي كمي كيرنا سباتي فتونا هاي لاني الناس قدامي درجان ديو كمي كيرنا عروخ نحزن ذا حزن يوم دما نعقبو من طبق اركنا دما نفطر ابزبل ارس دما قدامي غزي خنو سدالنا حتى غزي تفطما يكونن قسنا بالكات هانصو نغاريو قال ادما 100% حلافنت كنو سدالنا نايت في حد محزنتن اركنتن ان انت زي غير يمين كغبرك كنبل كنكل علنا سالساي هوبي ويكا كمزي بحدن غبرو ناي ناي فان وي ناي مزنغا كفال كنتولو لنا رابعي the golden rule دبلو مالاتيو كم تنساتم كو قبرو الكاس دوليو كل سبك قبرو الكاس دوليو كمو غير كادو مانو عن قبرو اللو ياتبل زيار دتو يا مثلني حامشاي حام نفعات عروخكم كونا لنا زنتاي مالاتيو امونات سباتكم كونا لنا سبز reliable مالت كغمزي تأمن تسباتكم كونا لنا سبسنا عنايلو ابانا امينوس سرحو خسرح زخل عين سباتكم كونا لنا لقاساتكم كونا لنا تاشات شتي ون اجد اسيز بالقمنا الوطن مالو متمرتي تا قندخن مهر لا زلناون مستيرناتنا كن اقبالنا زيد لينا وي نمحزتنا زي غبا ماينن غرو تزغباهم كن كحجزونا انت دلينا ننغرهم كن كناكو كحكمنا حمز الله بخالكا نسب ذهبنا مستير امين ذهبنا مستير ازينا اخبرتكن كون علينا كم زي صيلنا مستير سبنا وصخن كون يبلنا فلاي لكن سيو حواتي زي اخطق على لكم ولا مستبعسك عند مستبعس كم سير نايسب كوت يبلو سب قدم تحنك لغا امينو سلا ذهب كذا مسير كتوصع لي يبل كان ذا مسير مسير لذي مستخرخه زوت مسير كل يبلو كم تا قدم كلغا تباس كتعرق تخلي خا 900 كان عرقينا لذي ابت استبعس قالو تدور بيه نغرات ولا مستعر مستعرخ كا كصغان زي كل نغرات سمرات تغدف خلي لذي كل جزي اب سميت كوين نازي دل نغرات اي نغبر إذا كي ما تجن قدم زيد لنا مسير عزينا مزين فلت سب عين الكافر. لذي أبتنا مودة هذا ما كل جزء كاب محزوتنا عرفتنا كن مهارن كن مقبلن تبغز خانة أوين تعويت الواقع كن وسدن بر مسوم كن ورادرن مسوم كن شقاد شقاد مسوم نعم كن فردنا عينو عال يا تبل دلا لذي سلازينا يلوم تمرتنا أنا مو داقة تايا كم زي زريا زلو زي قبرو زلو تمرتي نخلنا ببهرياتنا نبقو طبانا نبيتنا كأبينا يخيلي وي حانت سقم تنغميت كوزنا يخيلي زي إيلا زي حسوكويا زي قبرو زلو بستغالنا مطان practice كن قبرو نخلالنا تي perfection وي تي بلوس انت كيلت كا practice زمت كن فتنا خلنا تكبر ولا حانت تغن كلتا تغن كابن كن فتن كلنا اوي تعبيد دمت اوي تلوت دمت فلتات حانت لو تأمت اني action يلو تزمت action وستغن كون علنا سقمتي سقم تغن وسط كن كلالنا اوي دلو تلوتي يعني ها ولا نشتي وين تغن سقم تغن وسط نلعال قزنا كن جمر تريل كاي كونم تهوى غاي كونم قسيل كاي كن كن جمر كن كلالنا تم جمع يا فيديو ناتي تريد اللهم شمي جورجو يبال بزوح نحبرة السبناك تكميز بالكو وستفل عليه تمرتاتي قرب قربونا اللهو سلزي تدير اغمو اب جي درار اب يوتيوب شانل ناتي سبسكرايب جيركم كتري واتخولو اب فيسبوك
جورج درار اب زبل كتري واتقولو ازبات حق انت بو اورجانيزد اب يوتيوب يزلو اب فيسبوك اند كميل اورجانيز كم زون كمان اي تردانا لوجن سام هاو اونا لكم توم فلو يحطو زلكم ايميل لكم فلو يحجز زلكم كا ويب سايت وتنون على نا تحت لو كتري واتقولو ابون كتكاتلو تقولو تزيد ليكم نغرات حجزات او حتدخلو سلازي بهرم بال توم سبسكرايب دي جبركم سبسكرايب جبرو توم كومنت تقبل الله من زيك بقول لك حل فايدة لنا من نفسك فيديو ناتي thank you very much دعمي وزيك تسني دعمي وانرجي تبني دعمي موتيفيت تقبلني لأنه كل ما بزح نبتات انتاي كقبر كم زلني بحميك عجز كم زلني أو سلز مهار نعهم كتاع مكون زبالكو ناي نفسه كفكون زي كونس ناي كل عكيبات بديارة أنا كل ناخد كم يخلي زبالكو يزغرب تخالون البروغرام على مالتيو سلزي تحرم بالنا اليوم تمرتنا بستور ديالا أبكال أبحث يرجع بسبوق تمرتك سبز ما تقوم لحنك أمي وشاو